صفا رتي نه ٻيو ڇا؟ هاڻي چانهه آ، چانهه آ، پاڻي آ، ڄڻ ڪا شيء نه ڪو ذائقو اٿس نه ڪو چانهه پتي آ نه کنڊ آ. رئيس ٿڌ وڌي وئي آ، انهيء ڪري ٿڌي ٿي وئي، باقي هاڻي پتي کنڊ توهان وٽ آهي ئي ڪونه، جيتري هئي اوتري وجهرائي نه. صفا ڪا شيء عقل ڪونه اٿئي، نه وري ڪو هو آ، اسان جو ڇورو جيڪو آيو بورچي بيڪار ترين اهو به تو وانگر آ. هي ڪوپ ته هيڏي رک رئيس، ڪوپ ته رک وٺي ڏي. هڪ ڳالهه ته ٻڌ ري، صفا چڻيو آهيان. مان وڏيري کي ٿو چوين پيو ته هي ڪپ وٺي هيڏي رک، تون منهنجو منشي آهين يا تون جيڪو آهين سو منهنجو مالڪ ۽ سردار آهين؟ رئيس، مان توهان جو مشير هان، اسان کي پنهنجا پلاٽ آهن، پنهنجا بنگلا آهن، هاڻي عقل اهو اٿئي نه. هاڻي تنهنجا پلاٽ آهن، تنهنجا بنگلا آهن ته پوء هاڻي مان تنهنجي نوڪري ڏيان؟ سولا ويٺا آهيو، رکي ڇڏيو هيڏي ملو، رکجو رکجو. هي دل ٿي چئي ٿڪا جو منهن ۾ ڪڍان ڪوپ منهن تي ڀڃان ويٺو. هي اڄ هاڻ ڪير ڪونه ويٺو آهي تڏهن مان هت رکيو آهي ڪنهن ماڻهو جي منهن تي متان ڪڏهن اهڙي ڳالهه ڪئي ٿي چرڻ واري ته ائين ڏند ڀريندومان صفا بيوقوف آهان سڄو ڏينهن تنهنجي هن عقل جي ڪري تنهنجي هن هوش حواس جي ڪري نه ڪو فيصلو ٿو اچي نه ڪو ماڻهو ٿا اچن ته مان صفا جي ويرانو لڳو پيو آهي ڄڻ هي جن جاء ڪندا هتي ته سڄو ڏينهن مان اڪيلو تون آهين ته ٺيڪ آ اڪيلو ويٺو آهيان بنگلي ۾. رئيس توهان جي اوطاق ويران ڪرڻ جو هڪڙو ئي ڪارڻ آهي توهان پنهنجي پاڻ سان ڪئي آ غلط فيصلا ڪري جيڪي ڪيا اٿو نه ان جي ڪري ماڻهو توهان وٽ فيصلا نٿا کڻي اچن. هاڻي عقل اهو ٿي نه ڪهڙا غلط فيصلا مان ڪيا آهن. اهو اهو مان نٿو چوان اهو رئيس سيفل وگهيو پيو چوي مان ان وٽ ويو هوم اوطاق تي ان اها ڳالهه ڪئي ڀري راڄ ۾ چي رئيس پوزٽ خان وري ڪوئي معتبر آ ڇا؟ غلط فيصلا ڪيا اٿئي سدائين چٽيون ٿو ڀريندو وتي اهو ڪو هاڻي رئيس پوزٽ خان آ رئيس آ وڏيرو آ. ڪهڙو آ اهو فيصل ٻگهيو؟ فيصل ٻگهيو نه سائين سيفل وگهيو. نه پرئين ڳوٺ رئيس جو آ. آ. پرئين ڳوٺ ڏي باقاعدي وڏي راڄ ڀاڳ وارو آ فيصلا ڪندو آ وڏا وڏا. هاڻ فيصلا ڪندو آ مان سڃاڻي نه فيصل ٻگهيو کي ملاقات ئي نه آهي ته منهنجي گلا ڪري ڇو ٿو. فيصل ٻگهيو نه سائين سيفل وگهيو مان ان کي گهرايو آ هتي اوطاق تي اچي ٿو ان جي لاء هاڻ چانهه به منهنجو لاء اهو گلائون ٿو ڪري جاٿي ڪاٿي وري تون منهنجي کي منهنجو سامهون ويهار وري ان کي تو دعوت ڏني آ تون ته دوست نه ٿي دشمن آ هڪ نمبر جو. رئيس مون هن کي چيو آ ته اها ئي ڳالهه تون رئيس پوزٽ خان کي منهن تي چوندين چي ها مان چوندس مان چيو اچ ڀلا اوطاق تي. هاڻ جهيڙو ڪرائيندين معنيٰ. هاڻ تنهنجو مقصد آهي ته شيطاني ٿئي معنيٰ پاڻ ۾ تنهنجو ڪم آهي ٻيا ماڻهو ويڙهائي ته مان وٽ فيصلا کڻي ڏين يا ته تون رئيس ويڙهائيندين پاڻ ۾. رئيس اچي ٿو هتي پاڻ هاڻي ٿوري دير ۾ پهچڻ وارا اهي اچي ويو اچي ويو اچي ويو اچي ويو سائين سائين السلام عليڪم اچو اچو سائين هي رئيس پوزٽ خان سائين سائين ويهو سائين ويهو ويهو ويهو. ادا توهان جي لاء عزت آ فيصل ٻگهيا صاحب پر توهان منهنجي گلا ڪيو ڇو ٿا. فيصل ٻگهيو نه سائين سيفل وگهيو. پر جيڪو به آ ڳالهه ته بڙي ساڳي آ ته مان اکر اڳتي پوئتي هن مني ۾ ڀلا وڏي ڳالهه ته ڪونهي. ڳالهه ساڳي ڪيئن رئيس تون ڇا ٿو ڪرين هاڻي تنهنجو نالو رئيس پوزٽ خان هاڻي آ. فيصل ٻگهيو ۽ اهو فيصل ٻگهيو ڇا فرق ٿيو. سيفل وگهيو ۽ فيصل ٻگهيو ۾ فرق آ. هاڻي توهان جو رئيس پوزٽ خان نالو آ، هاڻي توهان کي جو ڪوئي چئي رئيس زوڪٽ خان، ٺهي ٿو؟ اهو ته نٿو ٺهي نه، اهو ڪالو ٺهي، زوڪٽ ڪاڏي ٿو ٺهي، چريون آن. ته توهان نالو ئي ابتو ٿا ڪري ڇڏيو، هن جو نالو سيفل آ، توهان هن کي فيصل ٿا چئو، هي ذات جو وگهيو آ، توهان هن کي ٻگهيو ٿا ڪيو. بابا هاڻي مان پيار ۾ بس نالو جيڪو اچيو زبان ۾ مان پيار ۾ رکيومانس فيصل ٻگهيو هل. سائين هاڻي سائينء جو چوڻ آ ته مون ڀليا فيصلا ڪيا آهن، وڏا وڏا فيصلا ڪيا آهن، سائين ڪهڙا ڪهڙا فيصلا ڪيا ته ٻڌايو. سائين پهرين ڳالهه اها آهي ته توهان جهڙيون شڪايتون مليون آهن اسان کي ته فيصلا غلط ڪري ٿو ۽ اسان کي وڙهائي پيو ٿو. توهان ڌرين کي وڙهايو ٿا. ڌرين کي وڙهايو نه فيصلو جو حق نه آهي ڌريون وڙهائڻ واسطي فيصلو جو فيصلو جو ڪم آهي ٻنهي ڌرين کي کيرکڻ ڪرڻ ها. اسان وڏا وڏا فيصلا ڪيا آهن. ڪهڙا ڪهڙا سائين؟ سائين فيصلا معنيٰ مردن جا ڪيا آهن عورتن جا فيصلا ڪيا آهن چورن جا فيصلا ڪيا آهن ٿاڻن جا فيصلا ڪيا آهن اسان انهن کي کيرکڻ ڪيو آهي. توهان هتي ماڻهن کي وڙهايو پيا ٿا. ٿاڻن جا فيصلا ٿاڻن جا فيصلا پوليس جا به فيصلا پوليس جا فيصلا چورن جا چورن جا فيصلا ڪيا مردن جا به ڪيا اٿو عورتن جا ڪيا عورتن جا به ڪيا باقي هڪڙو فيصلو رهجي ويو کدڙن جا فيصلا ڪير ڪندو سائين کدڙن جا فيصلا رئيس کان ڪندو اسان جو اهو سائين تان اهو تان اهو فيصلو تان جو حق آ هر فيصلو ٻڌايو صاحب مان هڪڙو عرض سائين نالو سيفل وگيو آ سائين نالو رئيس جو صحيح وٺو سائين فيصل وگيو ڇو ته هن جي مشير کي ڪاوڙ ٿي لڳي سيفل وگيو سائين هاڻي توهان کي ڪو رئيس زوڪٽ خان چئي مون کي ڪاوڙ لڳندي نه هو جو مشير آ حل بابا اهو ئي ٺيڪ آ سيفل ٻگهيو سائين ٻگهيو نه سائين سيفل سيفل وگيو سائين صاحب سائين تا رئيس کي سمجهايو رئيس کي سمجهايو سائين تا نالو منهنجو سائين مان معافي ورتي رئيس مان پيار ۾ رکيو مان فيصل ٻگهيو نٿو اچي سائين نه نٿو چڙهي سائين ڀلي توهان جي مرضي سائين. رئيس پوزر خان هاڻي توهان ٻڌايو ته هنن ته اهي اهي فيصلا ڪيا آهن سائين توهان جيڪي فيصلا ڪيا آهن ماڻهن کي ان ۾ فائدا پيا؟ سائين وڏا فائدا پيا خوشحال ٿي ويا آهن ٻئي پنهنجي معنيٰ ڌنڌي سان لائن معنيٰ جهيڙي کان انهن جي زندگي آزاد ٿي وئي آهي اهي پوليس نه پوليس ۾ وڃن پيا ٿاڻن تي وڃن پيا ۽ اهي ماڻهو دعائون ڪن پيا ٿا اسان کي ته بابا توهان معنيٰ فيصلو ڪيو آهي. ڪيڏو سهڻو سيبتو آهي سائين ڪلين شيو وڏيرو رئيس ائين ٿيندو. هاڻ منهنجي ڳالهه ٻڌ نه هاڻ توهان فيصلا ڪيا توهان مان ماڻهو خوش آهن اسان مان ماڻهو ڏکيا توڙي دانهن کڻيا جڏهن ته هميشه مان پاڻ چٽيون ڀري ڏنيون آهن. مان پاڻ تباهه ڪيو آهي پنهنجو پاڻ کي، زمينان وڪيون آهن، ٻني ٻارا وڪيا آهن، ڍور ڍڳا وڪيا، سون وڪيا آهن، سڀ ماڻهن کي ڏنا آهن، خدمت ڪئي آهي، تون ته هن کان وٺي هن کي ڏنو، ڪوٽ جي مٽي ڪوٽ ۾، اهو ڪهڙو وڃي هوندو؟ چٽيون ڀريون آهن سائين رئيس سائين توهان چٽيون ڀريون ڀريون آهن ته پوء پنهنجي پٽڪي لاء ڀريون آهن نه ته اسان وٽ چڱا چڱا مٿيون پوء توهان نقصان ڇو ڪيو پنهنجو؟ ماڻهن کي ته خوش ڪيو پنهنجو. ته پوء ماڻهو ساڳا اهي ماڻهو ته دانهون ڪن ٿا نه ته اسان جو فيصلو غلط ڪيو آهي. پوء مان پوء به صحيح ڪيان. اصل ۾ منهنجو جهڳو هي نه هيو ٿي. هي ديڳڙي ٻڌا آهي. هي مسير آ منهنجو هروڀرو الٽا فيصلا چٽو ماتر ڦيري رکي. فيصلا ڪيو ٿا توهان مشير ڇا وڃي فيصلا توهان ڪيو ٿا نه. سائين هاڻي ڳالهه ٻڌو نه هڪڙي سائين صحيح ٿو چئي. ها سائين صحيح ٿو چئي. سائين ته جيڪو حليو رکيو آهي اهو به صحيح ناهي مان اهو ئي نٿو وڻي. حليو سائين چڱو ڀلو ته آهي ڪلين شيو لڳو پيو آهي ايڏي ٽوپي لڳي پئي آهي. ته مون کي فالو اسان اسان جي ريس جي لاء سائين ڳالهائي ٿو ٿورو ان کي سمجهايو. حليي تي ڪهڙو اعتراض؟ حليي جو اعتراض نه ڪري باقي جيڪو جو فيصلا سائين جي شڪايت آئي آ اسان جي سائين وڏيري وٽ هاڻي اها پاڻ ۾ ڳالهائين ته جيڪا شڪايت آئي ان جو ازالو ڪري نه نالو به صحيح وٺي. توهان پاڻ ۾ لڳي ويو مسيح ته اسان وڏيرا اٿي وڃون. سائين بابا تون چپ ڪر تون چپ ڪر هڪڙو منٽ چپ ڪري ويهه. هوليء تي ڪهڙو اعتراض اٿو سائين چڱو ڀلو ته ويٺو آ سٺي ڊريس پائي آيو آ. سٺي ڊريس مون کي فالو ڪيو اٿس ڪوٽ به هنيو اٿس ٽوپي پاتي پٺو هڪ ڪونهي نمبر ٻي ڳالهه شاپر رکي ها رئيس کي شاپر هجي. اها ته هاڻي ڳالهه نه ٿي. سائين اها سائين ڳالهه نه ٿئي نه مان بنيادي زميندار آهيان ڪو معنيٰ هينئر جو ڪونه زميندار آهيان مان منهنجا خاندان ۾ زمينداري آهي مونکي. مان تون بنيادي ماڻهو اسان بي بنياد آهيون. سائين بي خاندان آ مان هتو کنڀي ويم. سائين تان سائين نوان آهيو زميندار چاهو تان پراڻا هجو ها ته پوء پاڻ کي انهن کي وڙهايو ڇو آهي انهن ماڻهن کي. صحيح آ سائين صحيح. تان پاڻ ماڻهن کي ڇو ٿا وڙهايو؟ اسان ٺاهيون ٿا، تان وڙهايو نه ماڻهن کي. سائين فيصلا ڪندو آ آرام سان ويهي ٻنهي ڌرين کي کير کنڊ ڪرائيندو آ اها سٺي ڳالهه آ. ماڻهن جا تان گهر به ٺاهيا آهن. سدائين تهان جيڪو فيصلو. رئيس آ يا جادوگر آ ماڻهن کي جيڪو آهن ماڻهو ڪنهن کي کير ڪندو آ ڪنهن کي کنڊ ڪندو آ پيئندو ڪير آ پوء اهو. ائين چئبو آ. ٻيو سائين توهان جيڪو هر فيصلي ۾ شعر ٻڌائيندا آهيو اهو ڪهڙو وڏيرو آ سنڌ جو اهڙو ٻڌايو جيڪو اڳ ۾ شعر ٻڌائي. اها ئي ته ڳالهه آ نه خاص مان ۾ جنهن ۾ مان فيمس ٿيو آهيان مشهور جيترو مون کي آمريڪا ۾ پسند ڪيو ويندو آ نه ايترو ته مون کي روس ۾ پسند نه ڪيو ويندو آ ان شعرن جي ڪري. ڪهڙا شعر؟ رئيس هجي اڙ تون رئيس آن ماڻهن کي ريجهائڻ جي لاء ڪجهه نه ڪجهه ڪرڻو پوندو آهي، پنهنجو پاڻ کي مڃرائڻو پوندو آهي. هاڻي مان شعر پڙهندو آهيان، مان جو ڏاڍو مشهور ٿيو، مون کي دعوت به موڪلي بش. جي جي بش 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 موڪلي. ها. ڪهڙو شعر اٿائين ڪهڙو شعر؟ ڪهڙو شعر؟ اهو عبدالقوات ته ڇت پي سويا ٿا بهنوئي مين ڪلي سمجھ ڪي سو گئي مجھ قرآن جي معاف ڪرنا غلطي ماري سي هو گئي پھر گپ شپ گپ شپ گپ شپ گپ شپ گپ شپ هو گئي. ڪرن ارجن جو گانو آ سائين انڊيا جي فلم جو گانو. مان ٺاهيو ان وٽ کنيو نه چليو آن ٺاهيو ته مان ان پر کنيو نه. سائين تهان ڪو شعر ٻڌائيندا آهيو فيصلو جڏهن ٻڌائيندا آهيو ته. اسان شاهه شاهه جو فيصلو ٻڌائيندا آهيون. ماشاءالله اها سٺي ڳالهه آهي. سائين سدائين ڪري مٿي سنڌ سڪار دوست مٿا دلدار عالم سڀ آباد ٿيا. اهو شعر ماشاءالله. ڀٽ شاهه جو شعر آهي. سائين شاهه. هاڻي سنڌ سڪار هاڻي شعر پڙهي ئي صحيح ڪونه مان هن چيو آهي ته سنڌ سڪار سنڌ سڪي هجي هن چيو سنڌ سڪار معنيٰ درياهه ئي سڪي وڃن ۽ سڀ پاڻي سڪي وڃي رڳو وڃي کنڊرات ۾ ويٺا هجون. سائين توهان وڃي بش تي پهتا آهيو اسان پاڪستان ۾ ويٺا آهيون ته بش تي ڇو پهتو وڃي. بش عزت آهي نه. ڇا جي عزت آهي تنهنجي. هتو ماڻهو پاڻ ڪرايا ڀاڙا ڪري اسان جا صدر وزير اعظم وڃن ٿا بش سان ملڻ ٽش سان ملڻ هاڻي مون کي پاڻ دعوت سان موڪل مان نٿو وڃان. بش ته سائين مري ويو ڪڏهن. بش ته مري ويو نه بابا. مان آمريڪا جو جيڪو صدر نه ان کي بش چوندو. هو هاڻي جو بائيڊن آ. اهو اهو اڳي تان ٻڌايو ته ذات جو جويو آ ڪو. او اهو آ نه. جويو آ جو. او اهو. بائيڊن ڀلي ڏنو نالو هئس. پوء هن کي جويو جويو. ڀائي ڀلي ڏنو جويو نالو هئس. آمريڪا ۾ وڃي ڪري جوئي بائيڊن سڏائي. پوء اهو آ نه. اهو تان دوست آ. دوست مليو مان نٿو وڃان منهنجي سان لڳندي نه آهي ڇو جو اسان تي وري ٿورا معنيٰ ساڙو ساڙي به ڪندا آهن مسئلا مسائل مسئلا پيدا ڪندا آهن مان نٿو وڃان هن هن ته دعوتون موڪليون نه. وڏي ڳالهه آهي سائين هاڻي توهان کي مڃڻو پوندو ته مان رئيس مين مان وڏيرو مان فيمس مان هر شيء. خانداني وڏيرو مان آهيان توهان آهيو نقلي وڏيرا جو ٻن کي وڙهائڻو وڙهائڻ وارا خانداني مان خانداني آهيان مان خانداني وڏيرو آهيان. اڇا سائين رئيس پوزٽ خان ٻه ٽي ڏينهن پهريان هوم سروس به شروع ڪئي در در تي وڃي ڪري فري سروس پيو ڏي ته فيصلا ڪرايو جرڳا ڪرايو مان به هنن کي اهو ئي چوان پيو سڀني ماڻهن کي هوڪن ۾ گڏ هيومانس مان چنگچيء تي گهمندو پيو وتي سائين ائين توهان ڪڏهن ڪيو؟ نه سائين اسان نه ڪيو اسان وٽ پاڻ ايندا آهن بنگلي تي. اسان جو جيڪو وڏيرو آهي اهو اهو شاعري به نه ڪندو آهي چنگچي به نه هلائيندو آهي جيڪو فيصلا ڪندو آهي سٺي طريقي سان ڪندو آهي ۽ پنهنجي اوطاق تي ڪندو آهي ڪنهن سان ويندو نه آهي اسان اسان وارو جيڪو وڏيرو آهي آهي خانداني اهو چچڪي وارو اسان جو وڏيرو نه آهي. معنيٰ سائين خانداني نه آهيو توهان؟ اسان خانداني نه آهيون اسان جو ڪوئي نه سائين تان خانداني سائين خانداني تان هوندو پر تان جو طريقه ڪار الڳ آ اسان جو رينج جو طريقه ڪار الڳ. سڌيون ٿا متان جهيڙو ٿئي وٿ بڻ متان وڌي ان کي اتي ئي ختم ڪيون گهر جو گهر ۾ ختم ڪيون ٻاهر اهو جهيڙو وڌي ئي نه نه چريون آهن. سائين جهيڙو ٿيندو ته فيصلا ايندا نه تان وٽ به ايندا رئيس وٽ به ايندا نه جهيڙو ٿئي نه ٿورو ٿورو ته جهيڙو ٿئي نه تان فيصلا پوء توهان ڪرايو نه. سائين جهيڙو جهيڙو ته تون مشير آهين جو مشير آهين جو تڏهن چوندو هاڻ چوندو هن کان ڪجهه سک هن کان ڪجهه سک ڇو ته جهيڙا ڪرايو. سائين ڇو ڪرايون جهيڙا اڳي قبيلائي جهيڙن جي ڪري تباهي لڳي پئي آ ماڻهو مري ٿا وڃن. ڪاڏي فيصلا ڪيڏا گهٽجي ويا آهن وري فوج ڏنو آ ڏنڊو وٺ وٺا فوج جي ڪري به وڌيڪ چپ ٿي ويا آهن. سائين هاڻي بهرحال ڳالهه کي کوٽايون هاڻي بس جيڪو مان مشير هان تهان جو اسان کي پنهنجا پلاٽ آهن پنهنجا بنگلا آهن ڳالهه وچ تي رکون ٿا هڪڙي حق سچ جي ڳالهه ڪبي حق سچ جي ڳالهه اها آهي ته مان تهان جو مشير هان ته منهنجو مشورو اهو ئي آهي ته رئيس ڀوتار سردار وڏيرو جيڪو آهي اهو ڇپر ڇانو هوندو آهي پنهنجي علائقي جو پنهنجي ڳوٺ جو ان جو اهو فرض آهي ته جهيڙن کي ٽاري. عام وڏيرو ڇپر ڇا هوندو ٿي مان آر سي جي ڇت آهيان اها خبر هجي ئي. جهيڙي کي ڇپر ٽاري ڇا هوا ۾ اڏري ويندي آ. ڌرين کي کير کنڊ ڪري ۽ جهيڙا نه ٿيڻ ڏي جيڪڏهن ان ڪيس ٿي ٿا وڃن ته انهن کي ختم ڪرائي. سائين پنهنجي جاء تي صحيح آ هي فيصلا ڀلا ڪندو آ تهان. هو جيڪو تالن وارو جيڪو توهان فيصلو ڪيو دڪان مان چوري ٿي وئي. ها مونکي ياد آ هو ڪرن. ڇوڪري ائين ائين ڪري تالن ۾ هٿ وڌائين. ائين هٿ نه وڌو هئين سائين هيئن هٿ وڌو هئين مٿان ڪيئن ٿو هٿ هٿ ئي وڌو اٿائين پوء ڇا مان غلط ڪيو. توهان پاڻ چٽيون ڀري ڏنيون آهن ۽ اهي توهان کي مان ئي ڀرايون آهن اهو ان جي ڪري ته ماڻهن جو ڪجهه ڀلو ته ٿئي نه سائين. بلڪل. پوء مان ڀلو هان نه. توهان پنهنجي جاء تي پنهنجي جاء تي صحيح آهيو سائين به پنهنجي جاء تي صحيح آهي پر جيڪو حق سچ واري ڳالهه اها آهي ته فيصلا سائين سيفل وگهيو ڀلا ڪا. ها اسان جا رئيس جا جيڪا فيصلا آهن اهي توهان جا مشير به مڃي ٿو ۽ پبلڪ به مڃي ٿي ۽ عوام به سائين ڳالهه پڌري پٽ پئي آهي. اسان پنهنجي پنهنجي وڏيري جي ڪنداسين نه اسان پنهنجي وڏيري جي ڪنداسين جيڪا حق جي ڳالهه ڪنداسين. سائين مان حق سچ جي ڳالهه ڪندو آهيان هي توهان جي تڏي تي آيا آهن هاڻي مان وڃان ٿو چانهه ڪرڻ هنن کي چانهه پياريون توهان تڏي تي آيا آهن توهان کي مڃڻو پوندو. سائين نالو صحيح وٺو سيفل وگهيو سيفل وگهيو نالو سائين توهان جو وڏيرو ائين آهي ڇا؟ يار تون به ڏاڍو ٿو ڳالهائين خدا جو قسم ايترو وڏيرو نٿو ڳالهائي جيترو تون ٿو ڳالهائين مارايو تون آ اصل ۾ رئيس کي هاڻي ڪاوڙائي ڇڏيو مان توهان جي لاء چانهه ڪجهه ڪري وٺان. رئيس رئيس توهان جو دماغ جو صحيح آهي اهو سائين رئيس ته اسان جو اور آهي آهي پر تون ان کان وڌيڪ اور آ سائين توهان ويهو مان چانهه ڪري اچان سائين جلدي جلدي ڪري چانهه ڪري.